وٺنديون. تان نه آهي تند جو، رون رون ڪري راز، هڻندڙ سندا هٿڙا، سڀ ڪو چئي ساز، سٽ ڏيئي شهباز، ٿيء ته ٿوڪ پرائين. تان نه آهي تند جو، رون رون ڪري راز، هي جيڪو وڄائي پيو تنبورو، چئي ٿو ان تنبوري جي تند جو هي تان آلاپ ناهي. اهو جيڪو رون رون پيا ٻڌو، اهو اهو راز آهي، ان ۾ ڪا راز جي ڳالهه آهي. هڻندڙ سندا هٿڙا، سڀ ڪو چئي ساز، سڀ ڪو ڏسي پيو ته اهو هٿ آهن، اهي هٿ ساز تي لڳن پيا، معنيٰ اهو هٿن هڻندڙ جو ڪمال آهي، انهي جو ئي جيڪو آهي سو ڪرتب آهي. سٽ ڏيئي شهباز، ٿيء ته ٿوڪ پرائين. جلد ڪر، جوان مرد ٿي، شهباز ٿيء، سخي مرد ٿيء ته ٿوڪ پرائين، ته توکي املهه ملي وڃي. تند تماريء تان جو ڪهيو سو قبول ٿيو، سر ته آهي سٽ ۾، ٻيو ڪو مڱج دان، ايء خاڪ مٽي گا بان، ڪاٽيان پوء ڪجهه نهين. تند تماريء تان جو ڪهيو سو قبول ٿيو. هاڻ ڏياچ جيڪو آهي سو ان کي چئي پيو ٻيجل کي ته تند تماريء تان، تنهنجي تند جيڪو تان جيڪي چيو، سو قبول پيو، جو ڪيو سو قبول ٿيو. سر ته آهي سٽ ۾، سر ته پنهنجو انهن ڳالهين ۾ آهي. ٻيو ڪو مڱج دان، ٻيو ڪو ٻيو وڌيڪ دان گهر. ايء خاڪ مٽي ڪا بان، ڪاٽيا پوء ڪجهه نهين. جيڪو تو هي سر گهريو آهي مون کان، اهو ته آهي خاڪ مٽيء جو آهي، بوتو آهي، جيڪو ڪٽجڻ کان پوء ته ان ۾ ڪجهه به ڪونهي. ٽيئي پرچيا پاڻ ۾، تند، ڪٽارو ۽ ڪنڌ. تنهن جهڙي ناهي ڪي، جيئن تو چارڻ ڪيو پنڌ، اهو شڪر الحمد، جيئن مٿو گهريئي مڱڻا. ٽيئي پرچيا پاڻ ۾. شاهه صاحب ٿو چئي ته هي جيڪي هن تي هڪڙو منظر پيو ڏيکاري ته تند، ڪٽارو ۽ ڪنڌ ٽيئي جيڪي هن تي پاڻ ۾ پرچيا آهن، اهي هنن جو پاڻ ۾ سمجهوتو ٿيو آهي. تنهن جهڙي ناهي ڪي، جيئن تو چارڻ ڪيو پنڌ. ٻيجل کي ٿو چوي پنهنجو ڏياچ ته تو جيڪو هي پنڌ ڪيو آهي، جيڪو تون قدم ڀري آيو آهين، انهيء جو ته ڪو مٽ، ڪو ملهه ڪو مون وٽ آهي ئي ڪونه. اهو شڪر الحمد جيئن مٿو گهري مڱڻا. هي ته الله سائينء جا شڪر ٿو مڃان جو تو صرف مون کان هڪڙو معمولي شيء گهري آهي، معنيٰ مٿو تو مون کان گهريو آهي. گل ڇنو گرنار جو ڌٻڪيو دوار، ڪوڙين سندو ڪارڻي، اڙين جو آڌار، وسيلو ولهن جو، سڀني جو سردار، اهڙو راء کنگهار، ويو جهوري جهونا ڳڙهه کي. گل ڇنو گرنار جو، هيء گرنار جو گل هو، پنهنجو راء ڏياچ، جيڪو ڇڄي پيو، جيڪو سر ڏنئي معنيٰ گذاري ويو، ڌٻڪيو دوار، ته هي جيڪو دوار، هي محلات جيڪو آهي سو به لرزجي ويو. ڪوڙين سندو ڪوڙين سندو ڪارڻي اڙين جو آڌار. هي ڪروڙين انسان هئا جن جو هي ڪارڻي هو، ان جو شافي هو، ان جو مددگار هو. اڙين جو آڌار. بي وسيلا جيڪي آهن سي انهن جو ڀرجهل هو. وسيلو ولهن جو، سڀني جو سردار. هي وسيلو ولهن جو، ڪنگالن جو، غريبن مسڪينن جو وسيلو هو. سڀني جو سردار. سڀ هن کي پنهنجو سردار. هي تمام ڀلو ماڻهو هو، سخي ماڻهو هو. جو چون ٿا ته هن جي ان واقعي کان پوء جيڪو اهو گرنار آهي يا جيڪو جهوناڳڙهه ۾ جيڪو هن جو محلات وارو علائقو آهي اهو سڄو زبون ٿي ويو آهي معنيٰ ان ۾ جهڙو هينئر جي جنن ۽ ديون جو پرن جو ڪو واسو ٿيو آهي هن جي وفات کان پوء. وسيلو ولهن جو سڀني جو سردار اهڙو راء کنگهار ويو جهوري جهونا ڳڙهه کي. اهڙو راء کنگهار جي اهڙو ڀلو ماڻهو هو جو جهوري جهوناڳڙهه کي ويو آهي. هن جهوناڳڙهه کي سڄو ڏک ڏيئي ويو آهي. گل ڇنو گرنار جو، ڌٻڪي ويا دوار، ٻايون دايون ٻانهيون، پٽيو کڻن پار، پئي رهيا پٽ ۾ سورٺ جا سينگار. راڻين ۾ راڙو ٿيو، پٽن پيئي پچار، جهڙو راء کنگهار، ڪين نه ٿيندو ڪڏهن. گل ڇنو گرنار جو، ڌٻڪي ويا دوار، هي گل ڇڄي پيو، ۽ ڌٻڪي ويا دوار دوار ۽ محلات جي ڪندي لرزجي ويا. ٻايون دايون ٻانهيون پٽيو کڻن پار. هاڻي اهي ٻايون جيڪي راڻيون آهن، دايون آهن، ٻانهيون آهن، اهي جيڪي آهن پٽيو کڻن پار، اهي اوسارا پيون ڪن، پٽيو پيون روئن پيون، پٽين پيون. پئي رهيا پٽ ۾ سورٺ جا سينگار. سورٺ جيڪا آهي انهيء جا به هار سينگار، ويس وڳا سڀ اهي پٽ ۾ پيا آهن. ماتم ۾ آهي هينئر. راڻين ۾ راڙو ٿيو، پٽن پيئي پچار، راڻيون جيڪي انهن ۾ به راڙو پئجي ويو آهي ۽ پٽن پيئي پچار، هنڌين ماڳين جتي ڪٿي اها ڳالهه هلي وئي آهي. جهڙو راء کنگهار ڪين نه ٿيندو ڪڏهن. سڀني جو اهو ته ههڙو راء کنگهار، ههڙو بادشاهه وري ڪڏهن ڪونه ايندو. گل ڇنون گرنار جو، پٽن ٿيون پٽين، سئين سئين سورٺ جهڙيون اڀيون اوسارين. چوٽو چارڻ هٿ ۾ سر سينگاريو ڏين، نازيون، ناريون ناز ڪرين ته راجا رات رم گيو. گل ڇنون گرنار جو، پٽن ٿيون پٽين، هي گرنار جو گل ڇنون آهي، پٽن ٿيون پٽين، هاڻ پٽن تي پٽ کائي روڄ راڙا لڳا پيا آهن، سئين سئين سورٺ جهڙيون اڀيون اوسارين، سورٺ جهڙيون ٻيون به سوين جيڪي آهن عورتون جيڪي آهن سي بيٺيون اوسارين، پار ڪڍيو پيون رون. چوٽو چارڻ هٿ ۾ سر سينگاريو ڏين. هي پنهنجو سر، چوٽو، سينگاريو پنهنجو پاڻ کي پنهنجو چوٽيء آڙي ان کي ڏين پيون هٿ ۾ چارڻ کي ته تون هن کي ڇڏي اسان جو سر تون وٺ. ناريون ناز ڪرين ته راجا رات رم گيو. اي ناريون، عورتون، ناز ڪرين فخر پيون ڪن ته راجا رات جيڪو آهي سو رم گيو رات راجا رات جيڪو آهي سو موڪلائي ويو هن دنيا منجهان. پر هن جو موڪلائڻ جو جيڪو طريقو هو اهو فخر جهڙو هو. راجا رات رم گيو، جوناڳڙهه جهوري، ڏنو سر ڏياچ ڪلهن تان ڪوري، وٺ مٿو تون مڱڻا تندن سان توري، جو گهري سو جڙيئي، هاڻ م پئو هوري، پڄان نه آئون ٿوري، جيئن پير پرتا تو پايا. راجا رات رم گيو، جوناڳڙهه جهوري، راتا راجا رات روانو ٿي ويو، هن جوناڳڙهه کي ڏک ۾ جهلي، ڏنو سر ڏياچ ڪلهن تان ڪوري ته ڏياچ پنهنجو سر ڪلهن کان ڪوري وڍي ڏنو. وٺ مٿو تون مڱڻا تندن سان توري. هاڻي جيڪي تندون تو ويون آهن انهن سان تون پنهنجو سمجهه ته آئون توکي پنهنجو ئي مٿو ڏيان پيو تون انهن کي تور ڀلي. جو گهري سو جڙي، هاڻ م پئو هوري. تو جيڪي گهريو سو توکي مليو، هاڻ م پئو هوري، هاڻ تون ڍرو نه ٿي، هاڻ تون آستي نه ٿيء. پڄان نه آئون ٿوري، جيئن پرت پير پرتان تو پايا. هي جيڪو تو پير پرت مان محبت سان جيڪي مون وٽ پاتا آهن، اهو تو مون تي وڏو ٿورو ڪيو آهي، آئون انهيء سان پڄي نٿو سگهان. ساري رات صاحب کي ڳڙهه ڀر ڳايائين. اٺس ماڻڪ مينهن جيئن، هٿ نه ڇتائين. تي لائق لڌائين، جي هو ميراثي مڱڻو. هي ٻڌائي ٿو، رات جي جيڪا وارتا ٿو ٻڌائي ته ساري رات صاحب کي ڳڙهه ڀر ڳايائين. هن چارڻ جيڪو آهي سو سڄي رات انهيء ڳڙهه ۾، انهيء قلعي ۾ ڳايو آهي، صاحب کي، ان راجا کي. اٺس ماڻڪ مينهن جيئن، هٿ نه ڇتائين. ان تي جيڪو انعام وسيا آهن، ماڻڪ مينهن جيئن وسيا آهن، پر هٿ نه وڌئي ڪنهن ۾. تي لائق لڌائين، جي هو ميراثي مڱڻو. ڇاڪاڻ جو هيء ميراثي اصلي مڱڻو هو، انهيء ڪري هن کي عزت ملي. هي مال هن کي ڪونه، مال کي جو هن ڇڏيو ته هن کي وري انهيء عيوض عزت ملي. جي ميراثي مڱڻا، آئون پڻ منجهان تن، ڪي ڪهه منهنجي ڪن، ارس منجهان ان جي. هاڻي هنن ٻن بيتن ۾ پهرين جيڪا سٽ آهي سا ته آهي هن جي ٻيجل جي. چئي ٿو، جي ميراثي مڱڻا، آئون پڻ منجهان تن، اهي جيڪي ميراثي آهن، خانداني مڱڻا آهن، آئون انهن منجهان ئي آهيان. ڪي ڪهه منهنجي ڪن، ارس منجهان ان جي. ته وري چار هن پنهنجو راء ڏياري ٿو هن کي چئي ٿو، هاڻي هيئن ڪر، تو وٽ جيڪو ارس آهي، جيڪو توکي پنهنجو ورثو آهي، مگر انهن منجهان ڪي ڪهه منهنجي ڪن، ڪي منهنجي ڪن ۾ مون کي ٻڌاء، ارس منجهان ان جي، ان جي ورثي منجهان ڪا اهڙي ڪا ڳالهه ٻڌاء جيڪا ڪا منهنجي لاء وڏي ڳالهه هجي. جو تو ڏيڻ ڏياچ ڀانئيو، اي سر سڀ ڪو ڏي، ڪي ناهه جهڙو ني، جو سند ٿئي سوالي. ڏياچ کي ٿو چوي چارڻ، جو تو ڏيڻ ڏياچ ڀانئيو، جيڪو تون ڀانئين پيو ته آئون ڏيان پيو، هيء سر پيو ڏيان، اي سر سڀ ڪو ڏي، اهو سر سڀ ڪو ڏيندو. يعني جنهن جي سر تي اچي پوندي آهي سو به سر ڏيندو آهي، ڪنهن کي منت ميڙ ڪبي آهي يا ڪنهن نه ڪنهن نموني سان سر ڏئي ويندو آهي ماڻهو ڪنهن نه ڪنهن سبب جي ڪري ته اها ڪا وڏي ڳالهه ڪانهي جيڪو تون پيو سمجهين ته مون سر ڏنو آهي. ڪي ناهه جهڙو ني جو سند ٿئي سوالي. تون اهڙي ڪا شيء ڏي، اهڙو ڪو لاثاني شيء ڏي، ناهه جهڙو ني، ڪي اهڙو ڏي مون کي جيڪو ناهه جهڙو هجي، معنيٰ اهڙو لاثاني هجي جو سند ٿئي سوالي، جو سوالي ڪٿي به ان جو حوالو ڏين ته ڏيڻ وارو جيڪو سخي هجي اهو چئي ته يار هن کي موٽائبو ڪونه، اهڙي ڪا سند واري ڪا شيء ڏي. ڏنو ئي تان ڏان، راکي تان رک ٿئي، توذل تنبو ڪينرو، تندن اهو ئي تان، سو ڪو ڏياريون ڏان، جو طمع کي ترڪ ڪري. ڏنو ئي تان ڏان، جيڪي ڏني ته دان ٿيو، راکيئي ته رک ٿي، راکيائين تان رک ٿي، جيڪي رکيئي سو ڦلهيار ٿي ويو. توذل تنبو ڪينرو، تندن اهو ئي تان. اي توذل تنبو ڪينرو اهي سازن جا نالا آهن، انهن جي تندن جو چئي ٿو اهو ئي تان آهي، اهو ئي سڀني جو متفق آهي، اهو ئي آواز آهي ته ڏنو ئي تان ڏان، راکيئي ته رک ٿئي. سو ڪو ڏياريون ڏان، جو طمع کي ترڪ ڪري. اهڙو ڪو مون کي ڏان ڏيار، جو طمع کي ترڪ ڪري. معنيٰ اهڙي ڪا بي مثال شيء ڏي، جيڪا اهڙي ڪا منهنجي طمع جا وري مون کي طمع ئي نه ٿئي. اهڙو مون کي ڀري ڇڏ، جو مون کي ڪنهن شيء جي طمع نه رهي، اهڙو ڪو ڏان ڏي. جو ترڪ طمع کي ڪري، سو ڪي مون سڻاء، جيڪي چوئين جيء مان، سو گور منجهان ڳالهاء، مڱڻهار ملهاء، جو وچان ويرين آيو. جو ترڪ طمع کي ڪري، جو طمع کي مڪمل ڪري ڇڏي، سو ڪي مون سڻاء، اهڙي ڪا مون کي ڪا نسخو ڪو ٻڌاء. جيڪي چوئين جيء مان، سو گور منجهان ڳالهاء، جيڪي تون اندر منجهان پيو چوين، ساز جي وسيلي پيو ٻڌائين، سو گور منجهان ڳالهاء، وري وات مان مون کي سڌو ڪري چئي ٻڌاء. مڱڻهار ملهاء، جو وچان ويرين آيو. ته اهو مڱڻهار ٿو هن کي چئي ٿو، مڱڻهار ملهاء، جو وچان ويرين آيو، جيڪو دشمنن جي وچان آيو آهي، انهي کي تون سرخرو ڪر. جو وچان ويرين آيو، سو مڱڻهار م موٽاء. جا جيء اندر مون ڳالهڙي، سا پاند پلئه مون پاء. جو گهران سو گهوري ڏي، مڱڻهار ملهاء. اٿم آس اها ته وڃي ڏيکاريان ڏيهه ۾. جو وچان وير نه آيو، سو مڱڻهار م موٽاء. هاڻ مڱڻهار ٿو هن کي چئي ته آئون جيڪو تنهنجي ويرين منجهان انيراء وٽان آيو آهيان، دشمن وٽان آيو آهيان، سو مڱڻهار م موٽاء، يعني مڱڻهار کي نه موٽاء. جا جيء اندر مون ڳالهڙي، سا پاند پلئه مون پاء. جيڪا منهنجي اندر ۾ ڳالهه آهي، جيڪا آئون توکي ٻڌائي چڪو آهيان، سا پاند پلئه مون پاء، اها منهنجي پلئه ۾ وجهه، پاند ۾ وجهه. جو گهران سو گهوري ڏي، مڱڻهار ملان، جيڪي مون توکان گهريو آهي، اهو تون ڏي، خوش ٿي ڏي ۽ قربان ڪر انهي کي، مڱڻهار ملان، مون کي تون سرخرو ڪر. اٿم آس اها ته وڃي ڏيکاريان ڏيهه ۾، اها خواهش اٿم ته اهو کڻي وڃي آئون پنهنجي ڏيهه ۾ ڏيکاريان. ڏيڻ گهڻو ڏهلو، سسي ڏيڻ سک، سو تان ڏياچ ڏک، جو تعلق رکي تندسين. ڏيڻ گهڻو ڏهرو، ڏهلو، ڏيڻ ڏاڍو ڏکيو آهي. سسي ڏيڻ سک، سسي ڏيڻ سولو آهي، سسي ڏيڻ ايڏي ڏکي ڪانهي جيترو ٻيو ڪجهه ڏيڻ ڏکيو آهي. ڇاڪاڻ سسي وري ڪٿي نه ڪٿي ماڻهو ڏيو به وڃي ٿو پر هاڻي ڏيڻ، ڏيڻ کي الائي ڇا ڏيڻو آهي، انهي جي وري پنهنجي ڏسجي ته ڪهڙيون شيون آهن جيڪي ڏيڻ ۾ ڏهليون آهن. سو تان ڏياچ ڏک، جو تعلق رکي تندسي. هاڻي ڇا آهي جو جيڪو تعلق تند سان جنهن شيء جو رکي ٿو اها آهي سري. سو تان ڏياچ ڏک. اهو ڏيڻ ٿورو ڏکيو آهي، انهي ڪري آهي جو انهي ۾ ڪا ماڻهو چاهيندو آهي ته آئون اها شيء ڏيان جنهن ۾ ڪو نفعو هجي، ڪا ڀلا ٻيو نه ته گهٽ ۾ گهٽ ڪا ناموس ٿئي. بنا نفعي ناموس جي ڏيڻ اهو ڏکيو آهي. جو تعلق رکي تند سين، سو ڪي پلئه پاء، مون کي م موٽاء، آئون اڳاهون آيو. جو تعلق رکي تند سين، سو ڪي پلئه پاء، مون کي م موٽاء، مون کي خالي نه موٽاء، آئون اڳاهون آيو، آئون پري کان آيو آهيان. جو تعلق رکي تند سين، سو مون پلئه پاء، سڻ تون ڪريان ڳالهڙي، آيس اڳاهينء جاء، هيء هينئر ئي هلاء، وڍ ته ويرم نه ٿئي. جو تعلق رکي تند سين، سو مون پلئه پاء، سڻ تون ڪريان ڳالهڙي، آئون توسان ڳالهه پيو ڪريان، اها تون ٻڌ، آيس اڳاهينء جاء، آئون پري جاء کان آيو آهيان، پري پاسي کان آيو آهيان. هيء هينئر ئي هلاء، هي جيڪو مون توکان گهريو آهي، اهو هينئر ئي هلاء، وڍ ته ويرم به نه ٿئي، اهو وڍي ڏي ته دير نه ٿي وڃي ان ڳالهه ۾. وڍ سر ٿي سرهو، مڪي آء م ڳاء، جاجڪ تو مٿان ملڪ مڙوئي گهوريان. ته ڏياچ ٿو چئي هن کي ٻيجل کي، وڍ سر ٿي سرهو، هي بس هاڻ دير نه ڪر، هي وڍ سر ٿي سرهو، تون خوش ٿي، مڪي آء م ڳاء، وري هيڏانهن نه اچجئين ۽ نڪو وري مون کي ڳائي اهي ڳالهيون ٻڌائجئين. جاجڪ تو مٿان ملڪ مڙوئي گهوريان، اي مڱڻهار تنهنجي مٿان هي سڄو ملڪ گهوري ڇڏيان، هي ته سر ته ڇا آئون توکي سڀ ڪجهه ڏيڻ لاء تيار آهيان. سورٺ موئي سک ٿيو، خيما کنيا کنگهار، نه ڪو راڳ نه روپ ڪو، نه ڪا تند تنوار، مٿو مڱڻهار ڏنو سر ڏاتار کي. سورٺ موئي سک ٿيو، سورٺ گذاري وئي، چکيا تي چڙهي. سک ٿيو، هاڻ ماٺ ٿي وئي. ڇو جو جهيڙو انيراء سان سورٺ سان به ته هو. هاڻ اهو به جهيڙو ختم ٿي ويو. خيما کنيا کنگهار، هاڻ کنگهار جيڪو آهي سو پنهنجا خيما هن دنيا مان کڻي هن هليو هوڏانهن روانو ٿي ويو. نه ڪو راڳ نه روپ ڪو، نه ڪا تند تنوار، هاڻ هي جو ويو هلي ته نه ڪو آهي راڳ روپ نه ڪا تند تنوار، ڪا ڳالهه ڪانهي. جوناڳڙهه ۾ معنيٰ سمجهو ته هاڻ نه ڪو ڳائڻ وڄائڻ، نه ڪو خوشيء جي محفل، نه ڪا ڪا ٻي ڪا ڳالهه رهي. مٿو مڱڻهار ڏنو سر ڏاتار کي. هاڻ انهيء کان پوء ڇا ٿيو، مڱڻهار جيڪو آهي سو به مٿو پنهنجو ڏنو. ائين ڏنئي جو سورٺ يا چکيا تي چڙهي ويو ۽ مچ جيڪو هو ته هن پاڻ به وڃي ڏنو انهيء ۾ ٽپو. ته پڇاڙي جيڪو آهي سو ائين ٿيو ته مٿو مڱڻهار ڏنو سر ڏاتار کي. هن وري پنهنجو سر ڏاتار کي ائين جيڪو آهي سو ڏئي ويو. سورٺ موئي سک ٿيو، خيما هنيا کنگهار، ٿيو راڳ روپ سو، لڳي تند تنوار، ڍٽ پٽ پيئي پچار ته راجا رات راضي ٿيو. سورٺ موئي سک ٿيو، سورٺ گذاري وئي، سک ٿيو، هاڻ ماٺ ٿي وئي، خيما هنيا کنگهار. هاڻ هتان جو خيما کنيا کنگهار ته وڃي اوڏهين وري هن عالم ارواح ۾ وڃي هن پنهنجا خيما کوڙيا. ٿيو راڳ روپ سو لڳي تند تنوار ته اتي وري پنهنجا انهي قسم جا راڳ روپ ۽ تندون تنوارون لڳي ويون. ڍٽ پٽ پيئي پچار ته راجا رات راضي ٿيو. ته هاڻي اتي جيڪو آهي سو اها ڳالهه هلي وئي ته راجا رات راضي ٿيو ڇاڪاڻ جو هن جي مالڪ جيڪا سا هن تي راضي ٿيو ۽ هن سان اتي وري پنهنجون مهربانيون ٿيون. راجا رات راضي ٿيو تنهن ڏنا وڏا ڏان تڏهن موٽي ڪاريا مڱڻي طرح تنبي کي تان ته ڪارڻ رب رحمان سر وڍي ڏي سلطان سر وڍي سلطان ڏي. راجا رات راضي ٿيو تنهن ڏنا وڏا ڏان اهو راجا رات راضي ٿيو، تنهن وڏا وڏا انعام اڪرام ڏنا. تڏهن موٽي ڪاريا مڱڻي طرح تنبي کي تاڻ. تڏهن وري موٽي آيو مڱڻو ۽ وري هن پنهنجي تنبي کي اچي طرحين طرحين جا تان ڏنا، طرح طرح جا هن سر ساز وڄايا ته ڪارڻ رب رحمان سر وڍي سلطان ڏي، اي سلطان رب جي رحمان جي واسطي مون کي تون پنهنجو سر وڍي ڏي. وائي. ڪينون ڀائي آکان ٻول ڪي گهايل ڪيتي مئين سول سڄڻ the اي ڀائي ڪيکي ڪينون ڀائي آکان ڪيکي آئون چوان ٻول ڪي پنهنجو ٻولي ڳائي يا ٻڌائي گهايل ڪيتي مئين سول سڄڻ the مون کي جيڪو زخمي ڪيو آهي اهو سڄڻ جي سور درد مون کي زخمي ڪيو آهي. چنڊ چڙهيا ڪل عالم ويکيا رانجهو لڌڙم ڳول ڪي هي چنڊ چڙهيو آ ڪل عالم ڏٺو آهي رانجهو لڌڙم ڳول ڪي هاڻ رانجهو مون جيڪو آهي ڳولي وڃي لڌو آهي مئين رانجهن جي رانجهن ميڏا رانجهن منهنجو آهي آئون آئون رانجهن جي آهيان رانجهن منهنجو آهي کيڙا گهتڙ به گهول ڪي هاڻي کيڙو جيڪو آهي کيڙو علائقو آهي ته چئي ٿو انهي کي گهتڙ ۾ انهي کي ڇڏ گهوري انهي کي قربان ڪري ڇڏيوسون ٻي وائي. ڪينون آکان ڪون بتاوي هي واٽهڙو لوڪوڙي مان. ڪينون آکان ڪنهن کي آئون ٻڌايان ڪون بتاوي ڪير مون کي ٻڌائيندو ته هي واٽهڙو لوڪ هي لوڪ جيڪو به آهي اهو واٽهڙو آهي مسافر آهي اپني صاحب the باتڙي اها اسان جي صاحب جي ڳالهه اها آهي ته بابا هي جهان جيڪو آهي سو ائين آهي سڀ ڪو مسافر آهي چارڻ آيا ڪاٽ لي جايا کوء جاجڪاڻي ذاتڙي مان چارڻ آيو جيڪو سر وٺي ويو کوء جاجڪاڻي ذات ري اهو پينو فقيرن جي جاجڪاڻي ذات جي وڃي کڏ ۾ پئي. والله اعلم مهرباني سر سورٺ پورو ٿيو.